تمنا ایہا، میرے علماء کرام دے دل دی تمنا ایہا، جیڑھے ویلے تساں اللہ دے گھر دے ٻاہر نکلو، سارے بندے اپݨے جیڑھے گھر ونڄو، ولی اللہ بݨ کے پئے ویندے ہو۔ اے بݨسوں اوں ویلے جیڑھے ساݙی زبان دا لفظ کیا آسی؟ اچی آکھو، کیا لفظ آسی؟ سبحان اللہ۔ اے اچا آکھو، سبحان اللہ۔ میں سبحان اللہ تاں اکھویندا پیاں تاں تساں سارے احباب آکھو سبحان اللہ، سبحان اللہ۔ تے ایہو الحمدللہ تے اللہ اکبر، اوندے بعد حضور علیہ الصلوۃ والسلام دا نام مبارک آوے۔ سارے آکھائے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ 10 نیکیاں ملسن، 10 گناہ معاف تھیسن، 10 درجات بلند تھی پوسن۔ میرے دوستو، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نام مبارک دی بات آ ڳئی ہے۔ میں قرآن مجید فرقان حمید جو چھوٹی جئی آیت مبارکہ پڑھی ہے، میرے پہلے مولانا صاحب بیان شاید کریندے کھڑے ہن۔ او ایہا آیت مبارکہ کھڑے پڑھدے ہن کہ ورفعنا لک ذکرک، محبوب میں تیرا ذکر بلند کر ݙتے۔ یا اللہ کتنا بلند کیتی؟ اتنا بلند کیتم، اتنا بلند کیتم، اتنا بلند کیتم، پوری کائنات کولوں ودھا چھوڑیمی تے اپݨی ذات کولوں گھٹا چھوڑیم۔ ورفعنا لک ذکرک، اللہ نے محبوب دا ذکر کتنا بلند کیتے۔ بلکہ پہلی مرتبہ آیا، تساں احباب دل منور کر چھوڑاں۔ آدم علیہ الصلوۃ والسلام ہک ݙیہاڑ اپݨے پتر حضرت شیث علیہ الصلوۃ والسلام کوں، جیڑھا آپ دے بعد نبی بݨے، اوکوں اے بات پئے آہدن، میرا بیٹا، جب تیرے اتے مشکل وقت آوے، جب پریشانی دے عالم وچ ہوویں، جب پریشان تھی ونڄیں، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھیں، تیرا مسئلہ حل تھی پوسی۔ میرے دوستو، تساں احباب دے سامݨے پہلی مرتبہ گفتگو تے پہلی گفتگو آدم علیہ الصلوۃ والسلام دا پیغام اپݨے لخت جگر کوں، آدم علیہ الصلوۃ والسلام دا وظیفہ اپݨے پتر کوں، آدم علیہ الصلوۃ والسلام دی نصیحت اپݨے بیٹے کوں۔ اے نصیحت دی نصیحت ہیوے، وصیت دی وصیت ہیوے، وظیفے دا وظیفہ ہیوے۔ یار تھوڑی آواز موٹا کر، آواز۔ ذرا ساہ چھکیندا پئے۔ ورفعنا لک ذکرک۔ آواز ذرا موٹی کر۔ میرا دوست، جیڑھے اے بات آدم علیہ الصلوۃ والسلام اپݨے بیٹے کوں آکھی ہے، ہݨ توجہ کرائے کہ بیٹا ایہا ڳالھ کریندے، تساں دانا بندے وی ڳالھ کریسو۔ آدم علیہ الصلوۃ والسلام پہلا نبی ہے، پہلا فرد ہے، پہلا افراد ہے۔ عجیب بات تونسوی صاحب دا بیٹا پیا کریندے کہ حضور علیہ الصلوۃ والسلام دی بات پیا کریندے۔ آدم علیہ الصلوۃ والسلام وصیت کیتی ہے کہ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھیں۔ میرے دوستو، آدم علیہ الصلوۃ والسلام جیڑھے اپݨے بیٹے شیث علیہ الصلوۃ والسلام، جیڑھا آپ دے بعد نبی بݨے، جیڑھے وصیت کیتی نے، نصیحت کیتی نے، اے وظیفہ ݙسے نے، اوں ویلے بیٹے ایہو سوال کیتے، ابا جان، پہلے نبی ہو، پہلے فرد ہو، پہلے افراد ہو، عجیب بات پئے کریندے ہو کہ میرے اتے مشکل وقت آوے، میں پریشانی دے عالم وچ ہوواں، میں پریشان تھی ونڄاں، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھاں تے میرا مسئلہ حل تھی پوے۔ لوگ تہاکوں بعد دی ڳالھ کریسن، اے دیوبندی نبی سئیں کوں آپ جی آہدن، جیڑھا آپ جی آکھے او دائرہ اسلام توں خارج ہے، جیڑھا استاد جی آکھے دائرہ اسلام توں خارج ہے، جیڑھا ابے جی آکھے دائرہ اسلام توں خارج ہے، جیڑھا پیر جی آکھے دائرہ اسلام توں خارج ہے۔ اللہ نے فرمائے، ورفعنا لک ذکرک، محبوب میں تیرا ذکر بلند کر ݙتے۔ اتنا بلند تھئے کہ آدم علیہ الصلوۃ والسلام بیٹے کوں آہدے پئن، بیٹا، جب مشکل وقت آوے تے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھیں۔ ساکوں لوگ آہدن، یار دیوبندی نبی سئیں کوں آپ جی آہدن۔ میرا دوست، اڄ یاد کر کے ونڄیں، میں تیرے دلیں کوں منور پیا کرینداں۔ ربیع الاول دا مہینہ پیا آندے، عظمت والا مہینہ پیا آندے، شان والا مہینہ پیا آندے، حضور دی ولادت والا مہینہ پیا آندے، حضور دی ہجرت والا مہینہ پیا آندے، حضور دے وصال دا مہینہ پیا آندے، حضور دی عظمت والا مہینہ پیا آندے۔ آقا نامدار صلی اللہ علیہ وآلہ وسلم نے ربیع الاول دے اندر حضور دی پیدائش وی تھئی ہے، ربیع الاول دے اندر آقا نامدار صلی اللہ علیہ وآلہ وسلم نے تاج نبوت وی پاتے، ربیع الاول دے اندر میرے پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ہجرت وی کیتی ہے، ربیع الاول دے اندر میرے پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا وصال وی تھئے۔ میرا دوست، ایک ایسا مہینہ، جیڑھی گفتگو میں پیا کرنا، عام مولوی کوں نہ آندی ہے نہ او کریندے۔ توجہ کریسو، میں علامہ عبدالستار تونسوی دا پتر ہاں، دلائل دی دنیا دے اندر گفتگو پیا کریندا۔ آدم علیہ الصلوٰۃ والسلام نے جیڑھے بیٹے کوں آکھے، بیٹا مشکل وقت آوے، بیٹا آہدے ابا جان پہلے نبی ہو، عجیب بات پئے کریندے ہو۔ آدم علیہ الصلوٰۃ والسلام فرمائے، بیٹا میں پوری جنت دی سیر کیتی۔ میں پوری جنت دی، تہاکوں پتہ ہے آدم علیہ السلام جنتی رہ ڳئے۔ میرے دوست، آدم علیہ الصلوٰۃ والسلام اے بات کریندے، بیٹا میں پوری جنت دی سیر کیتی ہے۔ کیا کیتے؟ آواز ودھائے، کرنٹ بننا۔ بیٹا میں پوری جنت دی سیر کیتی ہے، میں جنت دے محلات ݙٹھن، میں جنت دے باغات ݙٹھن۔ بیٹا میں پوری جنت دی سیر کیتی ہے۔ آدم علیہ الصلوٰۃ والسلام جیڑھے بیٹے کوں اے بات کہے، بیٹا تسی پہلے نبی ہو تے پہلے فرد ہو، عجیب بات پئے کریندے ہو۔ آدم علیہ الصلوٰۃ والسلام، میرا دوست ذرا توجہ کر تے دل کوں منور پیا کریندا۔ آدم علیہ الصلوٰۃ والسلام بیٹے کوں آہدے، جب دنیا تے آ ڳیا، آ کے گڑگڑا کے روندا ودا، خطا دی معافی ودا منگدا، میرے کولوں خطا ہو ڳئی تے رب کائنات نے میکوں دنیا تے بھیج ݙتے۔ میں روندا ودا تاں اکھاں چوں پاݨی ودا وہیندا، سجدے پیا کریندا، اکھاں چوں آنسو پیا گریندا، اکھاں چوں پاݨی پیا گریندا۔ اے اللہ میرے گناہ معاف فرماؤ۔ آہدا ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ اے اللہ میری خطا معاف فرماؤ۔ اے اللہ میں اپݨی جان تے ظلم کر چکا ہاں۔ اے اللہ میرے کولوں خطا ہو ڳئی، میری خطا معاف فرماؤ۔ بیٹا رب کائنات نے 350 سال تک توبہ قبول نہیں کیتی۔ جب توبہ قبول تھئی، حضور دے صدقے قبول تھئی۔ بیٹا ترے مرتبہ عرض کرتے، ابا جان او کیویں، ابا جان او کیویں، ابا جان او کیویں؟ ابے آدم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، بیٹا تے دنیا تے آ کے گڑگڑا کے روندا ودا تے خطا دی معافی ودا منگدا۔ میرا دوست ذرا توجہ کر، تیرے دل کوں منور پیا کریندا۔ ربیع الاول دا مہینہ آندا پئے، عظمت والا مہینہ آندا پئے، شان والا مہینہ آندا پئے، حضور دی ولادت والا مہینہ آندا پئے، بہترین مہینہ آندا پئے۔ میں تیرے دل کوں منور پیا کریندا۔ حضور پرنور صلی اللہ علیہ وآلہ وسلم بات فرما ڳئے، بیٹا جب دنیا تے آ ڳیا، اور میرے دوستو حضور جب دنیا تے آ ڳئے، او تیرے دل کوں منور کریساں کیویں آئے۔ میرا دوست ذرا توجہ کر، آدم علیہ الصلوٰۃ والسلام ترے مرتبہ جب اے بات کیتی، بیٹا ترے مرتبہ عرض کرتے، ابا جان او کیویں؟ آدم علیہ الصلوٰۃ والسلام ولا پڑھ کے سݨائے، بیٹا جب دنیا تے آ ڳئے تے رو رو کے دعا پیا منگدا، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ نال میں ملائے، اللہم انی اسألک بمحمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اے اللہ، محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقے معافی عطا کر۔ بیٹا جب رب کوں میں اے ڳالھ کیتی، اے اللہ محبوب دے صدقے معافی عطا کر، محبوب دے صدقے معافی عطا کر، محبوب دے صدقے معافی عطا کر۔ توجہ کر تے دل کوں منور پیا کریندا۔ اللہ پاک نے آدم علیہ الصلوٰۃ والسلام کولوں پچھے، آدم تیکوں کیویں پتہ چلے کہ میرا محبوب نبی محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم ہے؟ بیٹا جب رب نے میرے کولوں پچھے، میں رب کوں آکھے، یا اللہ جب تسی میرے جسم روح پاتا، میرے دل اور دماغ نے کم کوں شروع کیتا، میرے نگاہواں نے کم کوں شروع کیتا، میری عرش تے نگاہ ڳئی، عرش دے ہر ستون تے لکھیا کھڑے، محمد رسول اللہ۔ کیا لکھیا کھڑے؟ سارے الاؤ چلو، محبوب دا عاشق ٻولے۔ ہر بندہ نہ ٻولے، محبوب دا عاشق ٻولے۔ کیا لکھیا کھڑے؟ لکھیا کھڑے محمد رسول اللہ۔ صلی اللہ علیہ وآلہ وسلم، 10 گناہ معاف، 10 نیکیاں، 10 درجات بلند۔ لوگیں دا تعلق یا نال ہے، میݙا تعلق محمد مصطفیٰ نال ہے۔ لوگ یا نال پیار کریندن، میں محمد مصطفیٰ نال پیار کرینداں۔ آدم علیہ الصلوٰۃ والسلام فرمایا، بیٹا، میں عرش تے نگاہ کیتی ہے، عرش دے ہر کونے تے جگڑے محمد رسول اللہ۔ لوگ آہدن، آکھو یا رسول اللہ، میکوں عبدالستار تونسوی پڑھا ڳئے۔ بیٹا، جب اے بات کرے، آکھیں، آکھیں محمد رسول اللہ۔ آکھو جو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ عرش دے ہر کونے تے لکھیا کھڑے محمد رسول اللہ۔ کیا لکھیا کھڑے؟ نبی دا عاشق ٻولے، پتہ لڳے کہ عاشق رسول کٹھے تھئے ٻیٹھے۔ میرے دوست، بات یاد کر کے ونڄو، میں تساں باپ دل کوں منور پیا کرینداں۔ آدم علیہ الصلوٰۃ والسلام فرمایا، بیٹا، میری عرش تے نگاہ ڳئی، عرش دے ہر ستون تے لکھیا کھڑے محمد رسول اللہ۔ اللہ پاک نے کلام اللہ دے اندر فرمایا، ورفعنا لک ذکرک، محبوب، میں تیرا ذکر اتنا بلند کر ݙتے، عرش دے کونے تے لکھوا کھڑے میں محمد رسول اللہ، عرش دے ہر ستون تے لکھیا کھڑے محمد رسول اللہ۔ آدم علیہ الصلوٰۃ والسلام فرمیندے، بیٹا، میں پوری جنت دی سیر کیتی ہے، میں عرش ݙٹھے، میں عرش دے چارے کونے ݙٹھے، میں جنت ݙٹھی ہے، جنت دے محلات ݙٹھے میں، جنت دے محلات دے اندر ڳیاں، میں دیواراں تے نگاہ کیتی ہے، ہر دیوار دی، ہر سل دے اتے، تیری تے میری سل مٹی رنگ دی، جنت دی سل سنہری رنگ دی، سونے دی بݨی ہوئی اور غارہ مشک دا بݨیا ہویا۔ آدم علیہ الصلوٰۃ والسلام فرمیندے، بیٹا، ہر اِٹ تے لکھیا کھڑے محمد رسول اللہ۔ آکھو، ورفعنا لک ذکرک۔ اللہ پاک نے فرمائے، محبوب، میں تیرا ذکر اتنا بلند کر ݙتے، اتنا بلند کر ݙتے۔ اور میرے دوستو، جنت دی ہر اِٹ تے لکھیا کھڑے محمد رسول اللہ، ہر دیوار تے لکھیا کھڑے محمد رسول اللہ، ہر چھت تے لکھیا کھڑے محمد رسول اللہ، ہر گلوب تے لکھیا کھڑے محمد رسول اللہ، ہر ستون تے لکھیا کھڑے، پلراں تے لکھیا کھڑے، ہر منارے تے لکھیا کھڑے محمد رسول اللہ۔ توجہ کر، میں تے دل کوں منور پیا کرینداں۔ اللہ پاک نے فرمائے، ورفعنا لک ذکرک، محبوب، میں تیرا ذکر اتنا بلند کر ݙتے، اتنا بلند کر ݙتے، عرش دے کونے تے لکھوا کھڑے میں محمد رسول اللہ، جنت دے اندر لکھوا ݙتے میں محمد رسول اللہ، ہر چھت تے لکھوا ݙتے میں محمد رسول اللہ۔ آدم علیہ الصلوٰۃ والسلام فرمیندے، بیٹا، میں جنت دے ٻاہر نکلݨ پیاں، میں دروازے تے نگاہ کیتی ہے، ہر دروازے تے لکھیا کھڑے محمد رسول اللہ۔ ورفعنا لک ذکرک، محبوب، میں تیرا ذکر اتنا بلند کر ݙتے، جنت دے دروازے تے لکھیا کھڑے محمد رسول اللہ۔ آدم علیہ الصلوٰۃ والسلام فرمیندے، بیٹا، میں جنت دے محلات کوں ݙیہدے ہوئے، میں جنت دے باغات دے اندر ڳیاں، ونڄ کے باغات تے نگاہ کیتی میں، تہاݙے تے میرے باغ، میرے دوستو، سبز رنگ دے، اے کھجاں سبز رنگ دا، اے درخت سبز رنگ دے، جنت دے درخت سفید رنگ دے، ہر لڑا سونے دا، اور سونے دے لڑے تے لکھیا کھڑے محمد رسول اللہ، ہر لڑا سفید رنگ دا، ہر پترا سفید رنگ دا۔ آدم علیہ الصلوٰۃ والسلام فرمیندے، ہر سفید پتے تے نگاہ کیتی میں، ہر پترے تے لکھیا کھڑے محمد رسول اللہ۔ بیٹا، میں جنت دے پھلاں تے نگاہ کیتی ہے، ہر پھل تے لکھیا کھڑے محمد رسول اللہ۔ بیٹا، میں جنت دے محلات کوں ݙٹھے، میں جنت دے باغات کوں ݙٹھے، میں جنت دے درختاں کوں ݙٹھے، میں جنت دے پھلاں کوں ݙٹھے، ہر پھل تے لکھیا کھڑے محمد رسول اللہ۔ بیٹا، میں جنت دی پھلواڑی تے نگاہ کیتی ہے، پھل دی پتی تے نگاہ کیتی ہے، ہر پھل دی پتی تے لکھیا کھڑے محمد رسول اللہ، بریک لڑی تے لکھیا کھڑے محمد رسول اللہ، بریک پتے تے لکھیا کھڑے محمد رسول اللہ۔ بیٹا، میں جنت دے محلات کوں ݙیہدے ہوئے، میں جنت دے باغات کوں ݙیہدے ہوئے، میں جنت دے نہریں تے آ ڳیاں، آ کے نہر تے نگاہ کیتی میں، ہر نہر تے لمبا لکھیا کھڑے محمد رسول اللہ۔ میرا دوست، ذرا توجہ کر، لوگ تیکوں اے ڳالھ کریندن، اے دیوبندی محبوب کوں آپ جیہاں آہدن، اڄ چونسوی کولوں خطاب سݨ کے ونڄ، میں تیرے دل کوں منور پیا کرینداں۔ اللہ نے کیسا محبوب ݙتے، اساں کس نبی دے امتی ہیں، او نبی کیسا ہا؟ آدم علیہ الصلوٰۃ والسلام فرمائے، بیٹا، میں جنت دے مچھلیں تے نگاہ کیتی ہے، تہاݙی تے میری مچھی کالے رنگ دی، مٹی رنگ دی، سفید رنگ دی، جنت دی مچھلی سنہری رنگ دی، ہر سنہری مچھی دے سینے تے لکھیا کھڑے محمد رسول اللہ۔ میں جنت دے پتھراں تے نگاہ کیتی ہے، یاقوت دے پتھر تے نگاہ کیتی ہے، ہر پتھر تے لکھیا کھڑے محمد رسول اللہ۔ رب کائنات نے فرمائے، ورفعنا لک لک ذکرک، محبوب میں تیرا ذکر اتنا بلند کر ݙتے، میں جنت دے پتھراں تے لکھا ݙتے، محمد رسول اللہ۔ آدم علیہ الصلوٰۃ والسلام فرمیندے، بیٹا، میں جنت دے حوریں تے نگاہ کیتی ہے، حور العین تے نگاہ کیتی ہے، حوریں دے سردار حور تے نگاہ کیتی ہے، اوندی اکھ تے لکھیا کھڑے محمد رسول اللہ، اوندی پیشانی تے لکھیا کھڑے محمد رسول اللہ۔ بیٹا، میں جیڑھی طرف ݙیہداں، ہر طرف لکھیا کھڑے محمد رسول اللہ۔ بیٹا، جب تیرے اتے مشکل وقت آوے، جب پریشانی دے عالم وچ ہوویں، جب پریشان تھی ونڄیں، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھیں تے تیرا مسئلہ حل ہو ویسی۔ کیڑھے نبی دے امتی ہیں؟ کس نبی دے عاشق ہیں؟ اللہ نے کیسا محبوب ݙتے؟ اللہ نے فرمایا، جس محبوب دا میں سانچہ بݨائے، او میں سانچہ ہی تروڑ چھوڑ۔ میرا دوست، اللہ نے محبوب کیجھا ݙتے؟ کس نبی دے امتی ہیں؟ اللہ نے فرمایا، ورفعنا لک ذکرک، محبوب میں تیرا ذکر بلند کر ݙتے۔ اے محبوب آیا کائنی، آپ دے آوݨ کولوں پہلے آپ دے نشانیاں موجود ہن۔ آدم علیہ الصلوٰۃ والسلام فرمایا، بیٹا، میں پوری جنت دی سیر کیتی ہے، جب تیرے اتے مشکل وقت آوے، جب پریشانی دے عالم وچ ہوویں، جب پریشان تھی ونڄیں، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھیں، تیرا مسئلہ حل تھی ویسی۔ اڄ تالپور والو، میں تہاکوں وصیت کر کے ویندا پیاں، آدم علیہ الصلوٰۃ والسلام دا وظیفہ ݙے کے ویندا پیاں۔ تہاݙے تے مشکل وقت آوے، تساں پریشانی دے عالم وچ ہووو، تساں پریشان تھی ونڄو، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود شریف پڑھائے، تہاݙے مسئلے حل تھی ویسن۔ آندی پئی ڳالھ سمجھ؟ اللہ نے کیسا محبوب ݙتے۔ لوگ ہݨ کیا کریسن؟ بدعات، رسومات۔ آکھسن، آؤ میلاد دا پروگرام۔ آہدے نہیں آہدے؟ توجہ کرائے، میں جیڑھی گفتگو کریندا پیاں نا، تہاکوں نہ مولوی ݙساوݨی ہے تے نہ مولوی کوں آوݨی ہے۔ میلاد دے لفظی معنی ہن پیدائش۔ کیا معنی ہن؟ سارے لوگ کیا معنی ہن؟ اے عربی دا لفظ ہے میلاد۔ میلاد دے معنی ہن پیدائش۔ میلاد دے معنی ہن ڄمݨا۔ میلاد دے معنی ہن پیدا تھیوݨا، ٻال دا پیدا تھیوݨا میلاد۔ ساݙی جہالت دا عالم ہے۔ ساݙے افسران بالا اتنے جاہل ہن، جاہل نہیں بلکہ مجہول ہن، بالکل مجہول قسم دے، جاہل قسم دے آدمی ہن۔ اور دانا، بڑے عقل مند لوگ، اپݨے آپ کوں سݙاوݨ والے بندے، روشن خیال، انہیں چونکے دا ناں لکھا ہے میلاد چوک۔ رکھی پئے، نہیں رکھی پئے؟ تہاݙے پتے؟ ساݙے ضلع لیہ دے اندر ہک پارک ہے، اوندا ناں ہے میلاد پارک۔ جیڑھے بے وقوف نے ناں رکھے، جیڑھے جاہل بندے نے ناں رکھے، انہاں پچھو، کیا لوکیں دی پیدائش دی پارک کیتی دی؟ میلاد دے معنی ہن پیدائش۔ ساݙیاں دانا عورتاں گھر اچ جیڑھے ٻیٹھن، او ٻاہوݨیاں گھر اچ ہن، او پچھے ہک ٻئے کوں، ہیں میلاد دا پروگرام کروں نا چا؟ اڄ ساݙے گھر آوے میلاد دا پروگرام ہے، کیندی پیدائش ہے؟ کیندی پیدائش تھیوݨی ہے؟ میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیدائش تھئی ہے۔ توں آکھ حضور دی سیرت دا پروگرام ہے۔ اساں ݙسݨے کہ حضور دی سیرت کیا ہئی، حضور دا اٹھݨ کیویں ہا، حضور دا ٻہوݨ کیویں ہا، حضور دا الاوݨ کیویں ہا، حضور دی عبادت کیویں ہئی۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم کیا فرما ڳئن، اساں زندگی کیویں گزاروں۔ میرا دوست، میلاد مناوݨ آسان ہے تے سیرت اپناوݨا بڑا مشکل کم ہے۔ میلاد منایا ویندے، سیرت اپنائی ویندی ہے۔ میلاد جیلے منایا ڳئے، میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم جب پیدائش تھئی ہے، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے چاچے کوں پتہ چلے، میرا دوست، لونڈیاں آزاد کیتے نے، میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیدائش تھئی ہے، خوشیاں منایا ڳئن، مٹھائیاں تقسیم تھین، لونڈیاں آزاد تھین، لیکن جیلے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے تاج نبوت پاتے، حضور نے فرمایا، اللہ ہک ہے، او وحدہ لا شریک ذات ہے، پوری کائنات اوندی محتاج ہے، او کسے دا محتاج نہیں، عبادت دے لائق او ہے، رزق ݙیوݨ والا او ہے، ساکوں پالݨ والا او ہے، ساݙا محافظ او ہے۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے جب اے بات آکھی ہے، میرا دوست، توجہ کر، جیڑھے مٹھائیاں ونڈیندے پئے ہن، لونڈیاں آزاد کریندے پئے ہن، خوشیاں منیندے پئے ہن، اوہے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے پتھراں دی بارش کریندے پئے ہن۔ ہݨ تساں کولوں پچھداں، میلاد مناؤں یا سیرت اپناؤں؟ میلاد منایا ویندے۔ اللہ نے محبوب او ݙتے، جیڑھا محبوب آیا کوئی نہ۔ آپ دے آوݨ کولوں پہلے آپ دے نشانیاں موجود ہن۔ آدم علیہ الصلوٰۃ والسلام کوں پتہ ہا آخری نبی آسی، محمد رسول اللہ ہوسی۔ شیث علیہ الصلوٰۃ والسلام کوں پتہ ہا آخری نبی آسی، محمد رسول اللہ ہوسی۔ توجہ کر، میں تیرے دل کوں منور کر چھوڑاں۔ موسیٰ علیہ الصلوٰۃ والسلام تے تورات نازل تھئی ہے، تورات دی بات ہئی، آخری نبی آسی، او صدیق ہوسی۔ آپ دی صداقت دی بات پہلے ہئی، آپ دا وݙا ہووݨ پہلے ہئی، محمد رسول اللہ پہلے ہئی کہ آخری نبی جیڑھا آسی، او محمد رسول اللہ ہوسی، او صدیق ہوسی۔ اور موسیٰ علیہ الصلوٰۃ والسلام نے بات فرمائی ہئی، آخری نبی جیڑھا آسی، او صدیق آسی۔ اگر انجیل کوں پڑھو تے انجیل وچ اے بات موجود ہے، آخری نبی آسی، او اعظم ہوسی، او وݙا ہوسی، محمد رسول اللہ ہوسی۔ اگر زبور کوں پڑھو، زبور وچ اے بات موجود ہے، آخری نبی جیڑھا آسی، او غنی ہوسی۔ آپ دی غنی ہووݨ دا، آپ دے سخاوت دا پہلے تذکرہ ہئی۔ آخری نبی آسی، صدیق وی ہوسی، اعظم وی ہوسی، غنی وی ہوسی۔ اور اس دے بعد اگر میرا دوست تمام صحیفے پڑھو، تمام صحیفے چ اے بات موجود ہئی، آخری نبی جیڑھا آسی، او مرتضیٰ ہوسی، آخری نبی جیڑھا ہے، او شجاعت ہوسی، آخری نبی جیڑھا ہے، مصطفیٰ ہوسی، محمد رسول اللہ ہوسی۔ آپ دی بہادری دی بات پہلے موجود ہے۔ اللہ نے کیسا محبوب ݙتے، لیکن جیلے قرآن مجید کوں پڑھو تے ایندے اندر موجود ہے، اے محبوب جیڑھا آخری ہے، اے سراجا منیرا ہے۔ سبحان اللہ تاں سارے آکھو۔ نبی دا عاشق ٻولے، ہر بندہ نہ ٻولے۔ دل سارے دا ٻولیندا پئے، زبان کہیں کہیں دی ہلیندی پئی۔ اڄ پتہ لڳے جو اللہ والے نبی دے عاشق کٹھے تھئے ٻیٹھن۔ کل ربیع الاول ہے، تے اڄ تونسے کولوں سݨ کے ونڄو، میں حضور دا میلاد کیوں پیا پڑھداں کہ حضور علیہ الصلوٰۃ والسلام دی ولادت باسعادت کولوں پہلے آپ دے تذکرے موجود ہن۔ اے ݙسیندے ہن، اے نبی آوݨے، اے نبی ہا، اے نبی آوݨے، اے نبی ہا، اے نبی ہا، ہݨ نبی آوݨے، اے نبی ہا۔ لیکن پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جب نبی آئن تو حضور علیہ الصلوٰۃ والسلام دا تذکرہ کیویں ہا؟ توجہ کر، میں تے دل منور کر ݙیاں۔ ڳالھ کوڑی تے نہیں پئی لڳدی؟ ہاں ٹھردا پئے سڑدا؟ جیندا ٹھردا پئے آکھو سبحان اللہ۔ اے اللہ، جیڑھا سبحان اللہ آکھے، ایندی عمر وچ برکت عطا فرما، ایندے رزق دی برکت عطا فرما، ایندے مال وچ برکت عطا فرما، نبی دے صدقے کرم نوازی فرما۔ اے اللہ، آخری وقت کلمہ طیبہ نصیب فرما۔ جیڑھا ٻولے، ایندی عمر دی برکت عطا فرما، ایندی اولاد دی برکت عطا فرما، ایندے رزق دی برکت عطا فرما۔ میرا دوست ذرا توجہ کر، آیا کائنی محبوب، پہلے آوݨ کوں پہلے کہیں کوں پتہ ہا؟ تمام نبیاں کوں پتہ ہا۔ اڄ تیرے دل کوں منور پیا کرینداں، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم آئے کوئی نہ، آپ دے آوݨ کولوں پہلے آپ دیاں نشانیاں موجود ہن۔ اللہ نے کیسا محبوب ݙتے۔ ہک پادری عالم ہا، جیڑھا تورات دا عالم ہا، انجیل دا عالم ہا، زبور دا عالم ہا، تمام صحیفے پڑھی کھڑا ہا۔ حرم کعبہ دے ارد گرد آیا کھڑے، لبیک لبیک اللہم لبیک دی آواز کھڑا لیندے، لبیک لبیک اللہم لبیک دی آواز کھڑا لیندے، وقت انتظار پیا کریندے، تورات تے نگاہ کریندے، زبور تے نگاہ کریندے، انجیل تے نگاہ کریندے، تمام صحیفے کوں ݙیہدے۔ او آخری نبی جیلے آسی، تورات وچ اے بات موجود ہے، صبح آندی پئی ہوسی، رات ویندا پیا ہوسی، رات ویندی پئی ہوسی، صبح آندا پیا ہوسی، صبح صادق دا وقت ہوسی، میرا صادق دا وقت ہوسی۔ اللہ رات کوں راضی کیتے، رات آہدی ہئی، اے اللہ اے محبوب ساݙے کوں عطا کر، ݙینہہ آہدے، اے اللہ محبوب ساکوں عطا کر۔ رب کائنات نے رات کوں وی راضی کیتے، رب کائنات نے ݙینہہ کوں وی راضی کیتے۔ میرا دوست، او پادری عالم ہے، تورات کوں ݙیہدا کھڑے، انجیل کوں ݙیہدا کھڑے، تمام صحیفے کوں ݙیہدا کھڑے، وقت انتظار پیا کریندے کہ صبح صادق دا وقت ہے۔ اللہ اکبر دی آواز آئی ہے، بت منہ دے بھر ڈھہہ پئے تے نور پھیل ڳئے۔ او محبوب کیسا ہا؟ ݙیکھو، محبوب جیلے آئے، بت ڈھہہ ڳئے اور پورے مکے دے اندر نور پھیل ڳیا۔ آکھو سبحان اللہ۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جب آئے، پورے مکے دا نور پھیل ڳئے۔ پادری عالم انتظار پیا کرے، کوئی بندہ آوے تے پچھاں کس گھر دے ٻچہ پیدا تھئے۔ میرے دوستو، روایتاں ݙو آندیاں، ہک روایت آندی حضرت عبدالمطلب تشریف گھن آئے، ہک روایت آندی عبدالمطلب موجود ہن، نوافل کھڑے پڑھدے ہن، حرم کعبہ دے اندر موجود ہن، عبادت پئے کریندے ہن۔ میرا دوست، ذرا توجہ کر، میں تیرے دل کوں منور پیا کریندا۔ حضور پرنور صلی اللہ علیہ وآلہ وسلم آئے کوئی نہ، آپ دے آوݨ کولوں پہلے آپ دے نشانیاں موجود ہن۔ او پادری عالم انتظار پیا کریندے، کہیں کولوں پچھاں؟ حضرت عبدالمطلب کولوں پچھدے، کس گھر ٻچہ پیدا تھئے؟ اس طرح روایتاں ݙو آندن۔ ہک روایت آندی حضرت عبدالمطلب آہدے، میں عبادت پیا کریندا، میکوں پتہ کائنی کس گھر دے ٻچہ پیدا تھئے۔ ݙوجھی روایت آندی حضرت عبدالمطلب آہدے، میرا پوترا پیدا تھئے، عبداللہ دا لال آ ڳئے۔ میرا دوست، ذرا توجہ کر، میں تیرے دل کوں منور پیا کریندا، بڑی قیمتی گفتگو پیا کریندا۔ ہر مولوی بیان نہیں کریندا، ہر عالم بیان نہیں کریندا، یا علامہ عبدالستار تونسوی بیان کر ڳئے، یا اوندا پتر پیا بیان کریندے۔ میرا دوست، ذرا توجہ کر، میں تیرے دل کوں منور پیا کریندا۔ او پادری عالم آہدے، میں اس ٻچے دی زیارت کرݨا چاہندا۔ حضرت عبدالمطلب اڳوں ویندے پئے، او پادری عالم پچھوں ویندا پئے۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول جب آ ڳئے، حضور پرنور صلی اللہ علیہ وآلہ وسلم سفید کپڑا پا کے ستے پئے۔ حضرت عبدالمطلب میرے دوستو ٻچے کوں چیندا پئے اور کپڑا ہٹیندا پئے۔ پادری عالم آہدے، ذرا ٻچے کوں تے چو، میں ٻچے دی زیارت کرݨا چاہندا۔ ایں ٻچے کوں تے چو، ورفعنا لک ذکرک، محبوب دا ذکر اتنا بلند۔ عالم آہدے، ذرا ٻچے کوں چو ہا، میں زیارت کرݨا چاہنا۔ ولا تورات تے نگاہ کیتی ہے، زبور تے نگاہ کیتی ہے، آخری نبی دی نشانی کیا ہے؟ کیئیں پتہ لڳسی کہ محبوب آ ڳئے؟ آخری نشانی تاں ݙسی ونڄاں۔ نشانی اے ہے کہ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی نشانی کیا ہے کہ آخری نبی ہے؟ آخری نبی صدیق دی نشانی کیا ہے؟ اعظم دی نشانی کیا ہے؟ غنی دی نشانی کیا ہے؟ شجاعت دی نشانی کیا ہے؟ مصطفیٰ دی نشانی کیا ہے؟ مرتضیٰ دی نشانی کیا ہے؟ محمد رسول اللہ دی نشانی کیا ہے؟ حضرت عبدالمطلب کوں آہدے، ٻچے کوں میں چا کھڑیاں، ایں ٻچے کوں ذرا اتے کرو ہا۔ حضرت عبدالمطلب آہدے، خیر ہے، کیا ݙیہدے ہو؟ او آہدے، آپ دی کنڈ ݙیکھݨا چاہنا، آپ دے شانے دے درمیان ہک مہر موجود ہے، او مہر ݙیکھݨا چاہنا۔ حضرت عبدالمطلب نے ٻچے کوں مونڈھے تے سمائے، جݙے سمائے سی، آپ دے شانے درمیان، مونڈھے درمیان لکھ رہا، أنا خاتم النبیین لا نبی بعدی دی مہر موجود ہے۔ جیلے مہر ݙٹھی اس، پادری عالم بے ہوش تھی۔ جیلے ہوش اچ آئے، پچھن، خیر تے، تیکوں کیا تھی ڳئے؟ اوں آکھیا، آخری نبی آ ڳئے، أنا خاتم النبیین لا نبی بعدی، اے آخری نبی ہے، ایندے بعد ٻیا نبی نہیں آوݨا۔ آکھو سبحان اللہ۔ اچی آکھو سبحان اللہ۔ تھکے ٻیٹھے ہو تو بس کروں؟ تھکے ٻیٹھے ہو؟ مصطفیٰ، شان مصطفیٰ، نعرۂ تکبیر۔ میں تھکاوݨ تاں آیا کائنی۔ میں اے تقریر دا منڈھ ٻدھیندا وداں، ݙیکھو اڄاں پیدائش جو ہݨ تھیندی ودی ہے۔ اڄاں میں ایویں تقریر کوں کوزے ٻیٹھا بند کریندا تے منڈھ ٻیٹھا ٻدھیندا۔ میں اڄاں گرم ہݨ پیا تھیندا۔ تساں ٻڑکے ٻیٹھے ہو۔ کہنے ٻڑکے ٻیٹھے ہو؟ اچی آکھو سبحان اللہ۔ ایویں ہتھ چا کے آکھو سبحان اللہ، میں ݙیکھاں وی کتنی بندے کہنے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ آکھو محمد رسول اللہ۔ یا اللہ ٻیٹھا تاں کہہ رہی۔ یا اللہ ہوسن سہی۔ محسوس نہ کرے۔ لوگیں دا تعلق یا نال ہے، میݙا تعلق محمد مصطفیٰ نال ہے۔ لوگ آہدن تونسوی صاحب یا آکھ، میں آہداں محمد مصطفیٰ آکھ۔ اے تاں ایویں ہے جیڑھے تیرے کوں بندہ پچھے تیرے پیو دا ناں کیا ہے؟ توں آکھیں ابا۔ کیا؟ ایویں نہ سہی؟ ابا ہوندا نہیں؟ پیو ابا ہوندے کیا نہیں ہوندا؟ ہوندے۔ او بندہ پچھے پیو دا ناں کیا ہے؟ توں آکھیں ابا۔ او آکھسی ابے دا ناں چا، مرنے ناں ݙسا، ناں کیا ہے؟ میرے والد صاحب رحمت اللہ علیہ جو پکوا پکوا ڳئے، تاکہ عیسائی کوں پتہ لڳے، مرزائی کوں پتہ لڳے، بہائی کوں پتہ لڳے۔ او آکھے نعرۂ رسالت، توں محمد رسول اللہ۔ تاکہ پتہ لڳے محمد دا عاشق ٻیٹھے۔ توں جو آہدی یا رسول اللہ، یا لفظ ندا دا، یا حاضر واسطے استعمال کے، یا رسول اللہ، اے رسول خدا دا۔ کہیں کوں کیا پتہ لڳسی کیندے متعلق آہدا کھڑے۔ میرا دوست اگر نبی دا عاشق ہے تاں دشمن کوں ݙسا، میں نبی دا عاشق ہاں، اوندا ناں ہے محمد رسول اللہ۔ لوگیں دا تعلق یا نال ہے، میرا تعلق محمد مصطفیٰ نال ہے۔ لوگ آہدن تونسوی دے وی یا آکھ، میں آہداں محمد مصطفیٰ۔ انہاں تے میرا جھیڑا ایہو ہے، انہاں تعلق یا نال ہے، میرا تعلق محمد مصطفیٰ نال ہے۔ او کل کوں یا آکھسی، میں محمد مصطفیٰ آکھساں۔ اللہ فرمیسی محمد مصطفیٰ کھڑا آہدے، محبوب فرمیسی میرا ناں کھڑا چیندے، میں او تک جنت وچ نہیں ویندا جب تک ایندے ہتھ وچ ہتھ پا کے نہ ونڄاں۔ جیڑھا یا آکھسی او محبوب ڳلیندا ودا ہوسی، جیڑھا محمد مصطفیٰ آکھسی نبی دے کٹھے جنت وچ ویندا پیا ہوسی۔ اچی آکھو سبحان اللہ۔ حضور علیہ الصلوٰۃ والسلام کیسے محبوب ہن، دنیا تے آئن۔ اماں آمنہ کیا فرمیندی ہے؟ اماں آمنہ فرمیندی ہے، جب حضور آئن آندے ہی سب توں پہلے سجدہ فرمائے۔ کیا کیتے نے؟ سجدہ فرمائے نے، نور پھیل ڳئے۔ لوک تاں کوئی ڳالھ کرن، آمنہ خاتون آہدی ہے، جیلے حضور آئن میݙے کولوں اوں ویلے چراغ دے پیسے کائنا ہن، تیل دے پیسے کائنا ہن، کوئی بتی ٻالاں ہا، موم بتی ٻالاں ہا، کوئی لائٹ ٻالاں ہا۔ میں آہداں خدا چراغ جلاوݨ دی توفیق نہیں ݙتی تاکہ میرے نبی دی نبوت دی توہین نہ تھی۔ حضور جیلے آئن چراغ پھیل ڳئے، نور پھیل ڳئے، پورے مکے چ نور پھیل ڳئے، خوشبو پھیل ڳئی ہے۔ حرم کعبہ چ بت ڈھاندے پئے ہن، منہ دے بھر پئے ڈھاندے ہن۔ پادری عالم آہدے میکوں پتہ چل ڳئے محبوب آ ڳئے۔ پادری منی کھڑے، اڄ تک ساݙے مولوی کوں پتہ نہیں لڳا کہ محبوب کیویں آئن۔ محبوب آ ڳئن، محبوب آ ڳئن، محبوب آ ڳئن۔ او آہدے محبوب مکے چ آ ڳئن، اے آہدے محبوب اتھاں آ ڳئن۔ حقیقت میں وہ سرور زندگی پایا نہیں کرتے، جو عشق مصطفیٰ میں دل کو بہلایا نہیں کرتے، جو عاشق ہیں وہ گستاخی کا یارہ ہی نہیں رکھتے، انہی کے در پہ خود جاتے ہیں، یہاں در در منگوایا نہیں کرتے۔ میرا دوست، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اپݨے مسجد نبی دے اندر موجود ہے۔ حضور پرنور صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی، میرا دوست ذرا توجہ نال سݨ کے ونڄ۔ آقا نامدار صلی اللہ علیہ وسلم بات فرما ڳئے، میرا دوست ذرا توجہ کر، میں تیرے دل کوں منور پیا کرینداں اور تیرے بات پیا ݙسینداں، حضور دا فرمان پیا ݙسینداں، حضور دا ارشاد پیا ݙسینداں۔ روضہ انور تے ونڄو، سبز جالی دے سامݨے ونڄو، ونڄ کے آکھو، الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ، الصلوٰۃ والسلام علیک یا حبیب اللہ۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم خود جواب ݙیسن۔ سبز جالی کولوں ہٹ ونڄو، چوٹی دے اندر آ ونڄو، یا حرم کعبہ لڳے ونڄو، اتھاں یا نال روضہ انور تے کھڑ کے یا نال پڑھݨے، روضہ انور توں ہٹ کے اللہم صل علی نال پڑھݨے، اتھاں یا نال پڑھسو، میرے پاک پیغمبر خود جواب ݙیسن۔ اتھاں اللہم صل علی نال پڑھسو، رب دے ملائکہ آسن، جنت دے ریشمی رومال چا کے آسن، توں حضور تے درود پڑھسیں، او درود لپیٹ گھنسن، لپیٹݨ دے بعد روضہ انور تے ویسن، حضور پرنور صلی اللہ علیہ وسلم چہرہ انور دے سامݨے ویسن اور ونڄ کے آکھسن، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فلاں بیٹا فلاں دا تہاݙے اتے درود پڑھدا پئے۔ فرشتے چا کے ویسن، ونڄ ݙسیسن، فلاں بیٹا فلاں دا، تیݙا ناں، تیݙے بزرگیں دا ناں پیا گھنیندا ہوسی، فلاں بیٹا فلاں دا تہاݙے تے درود پڑھدا پئے۔ میرا دوست، اتھاں یا نال پڑھݨے، اتھاں اللہم صل علی نال پڑھݨے۔ لوک میکوں آہدن اے یا کوں نہیں منیندا، میں آہداں توں محمد مصطفیٰ کوں نہیں منیندا۔ کجھ عرصہ پہلے میکوں عالم نے سوال کیتے، تونسوی صاحب، تساں یا کیوں نہیں وے آہدے؟ کیا صحابہ نہ آہدے ہن؟ میں کہیا صحابہ آہدے ہن، یا رسول اللہ کلمہ پڑھاؤ، یا رسول اللہ گھر تشریف گھن ڄلو، یا رسول اللہ والدہ واسطے دعا فرماؤ، یا رسول اللہ میری اولاد واسطے دعا فرماؤ۔ صحابہ آہدے ہن، حضور موجود ہن، حضور دی موجودگی، صحابہ آہدے ہن، یا رسول اللہ کلمہ پڑھاؤ، نماز پڑھاؤ، یا رسول اللہ دعا فرماؤ۔ صحابہ آہدے ہن، میکوں ہک صحابی ݙسا جیڑھا پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے بعد یا رسول اللہ آکھیا ہووے، میں تیرے ہتھ تے بیعت وی کریساں اور اڄ دے بعد تیرے میں جلسے مفت پڑھ کے ݙیساں۔ ڳالھ تاں سمجھ آئی ہے؟ نبی دے دور وچ حضور دے سامݨے یا آہدے ہن، حضور دے پردہ کر ونڄݨ بعد محمد مصطفیٰ آہدے ہن۔ اساں یا دے قائل ہیں، محمد مصطفیٰ دے قائل ہیں۔ صحابہ آہدے ہن، یا رسول اللہ کلمہ پڑھاؤ، یا رسول اللہ کھاݨا کھاؤ، یا رسول اللہ مسئلہ ݙساؤ، غسل دے فرض ݙساؤ، نماز دا طریقہ سکھاؤ، یا رسول اللہ فلاں مسئلہ ݙساؤ۔ صحابہ آہدے ہن، یا رسول اللہ ساݙے گھر تشریف گھن ڄلو۔ صحابہ آہدے ہن، جیلے حضور دنیا توں رخصت تھی ڳئے، ول صحابہ آہدے ہن، محمد رسول اللہ نے کلمہ ایں پڑھائے، محمد رسول اللہ نے نماز ایں پڑھائی ہے، محمد رسول اللہ نے فلاں مسئلہ ایں ݙسائے۔ اگر نبی دا عاشق ہئیں تاں حضور دے ہر فرمان تے گردن جھکا۔ لوگ آہدن تونسوی صاحب، کوئی مولوی کجھ آہدے، کوئی مولوی کجھ آہدے، کوئی مولوی کجھ آہدے، کیندے کیندے پچھوں ونڄوں، کیندی کیندی بات منوں؟ آکھیے عبدالستار تونسوی دا پتر آیا ہا، او آہدا ساݙی ڳالھ نہ منو، ساݙے پچھوں آسو، سدھے جہنم وچ ویسو۔ اگر دنیا دی کامیابی چاہندے ہو، قبر دی کامیابی چاہندے ہو، تاں رب دے کلام دے پچھوں۔ کیندے پچھوں؟ الاؤ چا یار۔ اللہ پاک نے اپݨے کلام اللہ دے بعد واضح طور تے بیان کیتی، میں تساں احباب دلیں کوں منور پیا کرینداں۔ ٹالپور والو، اڄ اے ڳالھ سݨ کے ونڄو، کہیں مولوی دے پچھوں نہ ونڄائے، کہیں پیر دے پچھوں نہ ونڄائے، کہیں زلفیں والے دے پچھوں نہ ونڄائے۔ دنیا دی کامیابی چاہندے ہو، قبر دی کامیابی چاہندے ہو، زندگی ترائے شئیں تے عمل کرائے۔ پہلی چیز اللہ دا قرآن ہیوے، ݙوجھی حضور دا فرمان ہیوے، تیسرا صحابہ تے اہل بیت دا نقش قدم ہیوے۔ اللہ دے کلام اللہ دے بعد واضح آ ڳئی، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم بہترین نمونہ بݨ کے آ ڳئے، سرچشمہ ہدایت بݨ کے آ ڳئے۔ میں روزانہ اعلان ودا کرینداں، میں ہر جا تے ودا ݙسینداں کہ مومن دا عقیدہ اونویں ہووے جیویں نبی پاک فرماوے، مومن دی خوشی اونویں ہووے جیویں نبی پاک فرماوے، مومن دی غمی اونویں ہووے جیویں نبی پاک فرماوے، اللہ دی توحید کوں منائے جیویں نبی پاک فرماوے، ختم نبوت کوں منائے جیویں نبی پاک فرماوے، صحابہ کوں منائے جیویں نبی پاک فرماوے، شادیاں کرائے جیویں نبی پاک فرماوے، نکاح پڑھوائے جیویں نبی پاک فرماوے، خوشیاں کرائے جیویں نبی پاک فرماوے۔ میرا دوست، ذرا توجہ کر تے دلیں کوں منور پیا کرینداں۔ اللہ دے گھر وچ آوائے جیویں نبی پاک فرماوے، نمازاں پڑھائے جیویں نبی پاک فرماوے، اذاناں ݙیوائے جیویں نبی پاک فرماوے، جنازے پڑھائے جیویں نبی پاک فرماوے، اپݨے آباء و اجداد واسطے دعا کرائے جیویں نبی پاک فرماوے۔ میرے دوستو، نمازاں پڑھائے جیویں نبی پاک فرماوے، اللہ اللہ کرائے جیویں نبی پاک فرماوے۔ پہلی مرتبہ آیاں تاں دلیں کوں منور کیتی ونڄاں۔ میرا دوست، ذرا توجہ کرو، نبی دے عاشق ہو، اپݨے گھر ونڄائے جیویں نبی پاک فرماوے، والدین دی قدر کرائے جیویں نبی پاک فرماوے، والدین دی عزت کرائے جیویں نبی پاک فرماوے، والدین دا خیال کرائے جیویں نبی پاک فرماوے، والدین دی خدمت کرائے جیویں نبی پاک فرماوے، وݙے دا احترام کرائے جیویں نبی پاک فرماوے، چھوٹے تے رحم کرائے جیویں نبی پاک فرماوے، یتیم دے سر تے ہتھ پھرائے جیویں نبی پاک فرماوے، تجارت کرائے جیویں نبی پاک فرماوے، ملازمت کرائے جیویں نبی پاک فرماوے، حج کرائے جیویں نبی پاک فرماوے، عمرہ کرائے جیویں نبی پاک فرماوے، درود شریف پڑھائے جیویں نبی پاک فرماوے۔ میرا دوست، ذرا توجہ کر، کپڑے پوائے جیویں نبی پاک فرماوے، کھاݨا کھوائے جیویں نبی پاک فرماوے، پاݨی پیوائے جیویں نبی پاک فرماوے، حق ہمسائے نال روائے جیویں نبی پاک فرماوے۔ ساݙا دین پیغام محمد رسول اللہ، ساݙا دین فرمان محمد رسول اللہ، ساݙا دین بیان محمد رسول اللہ، ساݙا دین زبان محمد رسول اللہ۔ اللہ پاک نے کلام اللہ دے فرمائے، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی، اگر تہاکوں میرے نال محبت ہے، پھر پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے پچھوں چلے آؤ۔ آئیے سمجھ سارے؟ کتھائیں میں لفظ آکھیا تے نہیں میݙے پچھوں آؤ۔ اساں آکھے ساݙے پچھوں نہ آؤ، رب دے کلام دے پچھوں آؤ، نبی دے فرمان دے پچھوں آؤ۔ تے حضور دے چشم دید گواہ، قرآن دی قرآنیت دے گواہ، حضور دی نبوت دے گواہ صحابہ تے اہل بیت ہن۔ اہل بیت دے پچھوں آؤ، دنیا اچ وی کامیاب، قبر اچ وی کامیاب، حشر اچ وی کامیاب، میدان قیامت کامیاب تے کامران تھی ویسو۔ کامیابی چاہندے ہو، نہیں وے چاہندے؟ ادی ٹالپور ٹھیک ودے ہو؟